السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ݙیہدے فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ حالے وی اچھیاں خبراں آندیاں پئن، ریٹ مزید کم تھیندے پئن، تاں انشاءاللہ مزید وی امکان ہن کم تھیوݨ دے۔ تاں فی الحال تقریباً لڳدا اے ہے کہ تقریباً ایں ہفتے دے اندر اندر ریٹ جنہاں سابقہ ریٹاں دے اتے آ ویسن۔ مزید وی فی الحال جیڑھی توقعات ہے کہ ریٹ مزید کم تھیوݨ دے امکان ہن، کیونکہ فی الحال کاروبار ہن کونا، ڈیمانڈ سولر دی ہے کونا۔ ایں وجہ دے اتے کافی جیڑھا نا فی الحال سولر دا ٻہوں ہی مندا لڳدا پئے۔ تاں بہرحال اللہ کرم کریسی، انشاءاللہ جیڑھی وی اپڈیٹ ہوسی مزید وی تہاکوں کریسوں۔ اڄ دی جیڑھی ریٹ شام، کیونکہ ساݙی کوشش ہوندی، بندے کافی سارے دوست رابطہ کریندے رہ ویندن، تاں جس ویلے وی اپڈیٹ کوئی نہ کوئی ساکوں ملدی ہے، کل شام تک اے ریٹ کم تھئن، تاں اساں تہاکوں ݙسیندے پئے ہیں۔ اڄ دی وی اے چلسن ݙیکھو ریٹ، یا جیڑھے ویلے رد و بدل تھیندے، 12 وڄے تھیوے، شام تک تھیوے، ولا دستی اپڈیٹ تہاکوں لازمی کریسوں۔ تاں جی، اے نہیں کہ تساں اے دے کہ گھنٹے گھنٹے بعد بندہ اپڈیٹ کرے، کیونکہ ولا ولا اوہا اپڈیٹ ݙیوے کھڑا فائدہ کونی۔ اساں تے جس ویلے رد و بدل تھیندے ریٹ the, اس ویلے اپڈیٹ چڑھینے ہیں۔ تاں انشاءاللہ ہݨ تہاکوں ریٹ ݙسوں چا، لونگی ہیمو 6 دا جیڑھا ریٹ ہے پیا اڄ دا، او 580 what the, او ہے 60 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ لونجی ہیمو 5 555، 560 دا جیڑھا ریٹ ہیوے، 550 دا لونگی دا، تاں او ہیوے پیا اڄ دا 57.5 روپے پر واٹ۔ اے سارے لیے دے ریٹ ہن پئے، بعض اوقات مختلف شہراں دے وچ مختلف جائیں دے اتے، جیندے کولوں ایویں سمجھ ساݙا مال ہے، چینے یا ایہو کرینے تاں اے اوندے ریٹ ہن پئے، بعض اوقات مال ہݨ نویں آوݨے ہن تاں ݙسیندے پئن کہ مزید ریٹ کم تھی ویسن۔ تاں او وی تہاکوں ݙسیندے، کیونکہ ہݨ ریٹ کم تھیندے پئن، کہیں the rate روپیہ کھن اتے، کہیں دا تلے ہے، فی الحال پوزیشن اے چلدی پئی ہے۔ تاں ایندے نال ولا کوئی ہووے رائے تاں ساکوں ݙے چھوڑی کرو، جیویں مختلف شہراں دے وچ چلدے پئے ہوندن تاں ݙس ݙتا بھئی کمنٹ دے وچ اے ریٹ چلدا پئے۔ تاں باقی ہے جنکو، جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہیوے اس ٹائم او 63 روپے پر واٹ، اور ایندے توں علاوہ جیڑھا جنکو پی ٹائپ ہے او ہے 56 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جیڑھا کینیڈین دا مال ہے پی ٹائپ the, او ہے 55 روپے پر واٹ۔ اور کینیڈین این ٹائپ the جیڑھا مال ہے، او ہے 62 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے۔ جے اے دا اڄ دا جیڑھا ریٹ ہے پیا ساݙے لیے دا، جیڑھا ساکوں ملے تاں او 53 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی وی انوریکس ہے پیا، انوریکس دا وی ریٹ they وچ کافی کمی آئی ہے۔ تاں او ایویں سمجھ اڄ دا جیڑھا اوندا وی 58 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ سوگو دا جیڑھا مال ہے پیا، سوگو دے وچ وی کافی فرق ہے، اوندا وی 56 روپے پر واٹ ہے۔ اور اس توں علاوہ باقی وی جیڑھے پینل ہن پئے ݙوجھے، او تھوڑے عام لوکل، تھوڑے ایندے او اے گریڈ دے لو کوالٹی والے پینل جیڑھے ہن پئے، او وی کافی کمپنیاں ہن پیاں۔ اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں او وی ساݙے نال مزید رابطہ کر کے ریٹ پچھ سڳدے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔